كما يتوالو كما يتحضروا ببزلهم لو ما عاد قاب خلق مدام تسلخو لو ما عاد قدالو مدام بزعبا جيميل يخون طعمي اقرامي نمتاي ايميل حج انت اللي كبالك عليه هوني جن قالنا خم تحزن وسدون تقوموا له قالنا هذين فولتو كون خلينا نو سلازي حفشاوي مبرين مهاب بتوسخ لومي زنا ايميل اقلقلوت بفلاي ناي جيميل أنا نعي مالتي بزح كال أقلقلوتات كأسل ذهب جيميل أكاونت كله له واحد سبيل سلز أمني أنا حجي سوني من تايو جيميل أكاونت مزهلوكها ناي كالوت أقلقلوتات سيرفيسون تركب يخا I'm not sure نقص أنيا كون ناي بعل كالوت ميلاتكم أقلقلوت يهبود يوم أيهبون ناي فلتني أنا مناتو أنا قدم ياهو ميل قلاني روبت إرتراخ لنا نتقاملو دحري قن أنا جيميل يستقم አለው ዝናይ ማይክሮሶፍት አካውንቱን ተጠቀሚያ አው ግን ብዙ ሃይኮንኩን አና አክቲቭ አይቆ አብዝ ጂሜል ናቱ አገልግሎት ብዙ ስለስሕበን ናይ ማለት እዩ ምክንያቱ ጂሜል ምስሓስካ ጉግል ድራይቭ ክልወካዩ ጉግል ፎቶስ ክልወካዩ ጉግል ኮንታክትስ ክልወካዩ ብዙሕ ድሕዳ ተጠቀመሉ ኹንካ ብዙሕ አገልግሎት ናይ ጉግል አሎ ስለዚ ጂሜል አገዳሲ ስለዚ አምነ እሞ ኣብዚ ናይ ዴስክቶፕ ስከንታይ ዝመስል ጂሜል ክንሪና መጀመርያ ጂሜል ክህልወካ አካውንት ሓደ አካውንት ክሬት ክትገብር ኣለካ ቀሊል እዩ ከቢድ ኣይኮነን ሕጂ ኣብ ስክሪን ከምዚ ንሪኦ ዘለና ጂሜል አካውንት ክሬት ኒው ጂሜል ኢልካ ኸይድካስ ነዊሕ ስቴፕስ ኣይኮነን ኖ ኣብዚ ሽምካ ትፅሕፍ ሽም ኣቦኻ ትፅሕፍ ሽዑ ዩዘር ኔም ትመርፅ ናይታ ጂሜል አካውንት ካ ክትኮነልካ ትደሊ ሳውን ሳጀስት ትገብረካ ተገበርካ ሕሸካ ከምዚ የለን ገሌላ ተምርፀካ ኣብዚ ካብኡ ፓስወርድ ትባ በቃ ኔክስት ልካ ገለ ቴሌፎን ገለ ተሂብካ እውን ፅቡቅ እዩ ምክንያቱ ድሓር ገለ ምስ ዝበላሸወካ ፓስወርድ ካ ገለ ብኡ ኣክቲቬት ስለትገብሮ ፅቡቅ ኢሎም ነቲ ሴኪሪቲ ብዙሕ ነገራት ፅቡቅ እዩ ቴሌፎን ክትብ ስለዚ ብከምዚ ካብ ሕፀር ዝበለ ተኸፍቶ ከቢድ ኣይኮነን ማለት እዩ ብሕሰብ ይፈልጦ እዩ እዚ ዝመስልቲ ናይ ጉግል ክንሪኦ ከለና ናይ ጂሜል አካውንት ክንሪኦ ከለና ነዚ ዝመስል ሕጂ ኣብዚ ቀዳማይት ኢንቦክስ እንታይ እቲ ዝመፀካ ኢሜይላት ማለት እዩ ሕጂ ኣብዛ ኢንቦክስ ዝመፅእ ሲ መጀመርያ እዚ ኢንቦክስ እቲ ኢሜይላት ዝመፀካ ማለት እዩ ሕጂ እዚያስ ሓንቲ አንሪድ መሴጅ ኣለናተ ሕጂ ዘንበብካዮ ከምዚ ዝመስል ከምዚ ድምቕ ዝበለ እዩ ዘንበብካዮ ነዚ እዩ ከምዚ እዩ እቲ ዘንበብናዮ ግን ነዚ ዝመስል ከምዚ ድምቕ ኢሉ ትረአ ኣብዚ እውን ቁፅሪ ትሪኢኻ ማለት እዩ ካልእ ስታርድ እዩ ስታርድ እንታይ እዩ ንኣብነት ሕጂ ኣነ ካብዚአን ሲ ሓንቲ ኢሜይል ኣገዳሲት እያ ይብላኖ ኣገዳሲት እያ ተይለያ ይሕዛ ማለት እዩ ድሓር ማለት ኣብዚ ብዙሕ ኢሜይል ድሕር ኣሎ ከይተሓዋወስ ስታር ይገብራ ከምዚ ኮኸብ ይገብረላኖ ኮኸብ ምስ ገበርኩላ ስታርድ ኮይናላ ኣብዚ ኸይደ ኖርማል ኣብተን ተፈልያላ ማለት ኣብዚ ኸይደ ኖርማል ይሪኣ ማለት እዩ ድሕር ወዲኣ ኸ ነዚ ስታርት ኣልዮ ሽዑ ንበይና ኣይትፍለን ኣይትህሉን ማለት እዩ የላን ማለት እዩ ከምዚ ትገብር ማለት እዩ ኣብ ስፓም ሕጂ እንታይ እዩ ስፓም ኣብዚ ጉግል ሲ ክሪኦ ከሎ እቲ ናይ ጂሜይል ኖ እዚ ሕማቕ ኢሜይል እዩ ኢሉ ዝሓስቦ ኣብዚ ስፓም የምፆ ማለት እዩ ትራሽ እቲ ንሕና ኢሜይል ካንስል ንገብሮ እዩ ትራሽ ንሕና ኣብዚ ሕጂ ዝደምሰስኳ ኢሜይል ነይራ ትራሽ ኮይና ፐርማነንት እንድሕር ክትጥፋእ ደሊኻ ንሓደ ወርሒ ገለ ይሕዞ እዩ ብዚ ስኻብ ትራሽ ምስ እትኻዮ እዚ ናይ አካውንት ባይ ዲፎልት ማለት ሲ ኣብኡ ከሎ ንሓደ ወርሒ ይሕዞ ማለት እዩ እንድሕር ዳ ስኻ ሹር ኮንካ ዘየድልየካ ኮይኑ ግን ኣብዚ ኸይድካ እውን ኢምፕቲ ትራሽ ኢልካ ክተጥፍኦ ትኽእል ኢኻ ክተጥፍኦ ንሓዋሩ ማለት እዩ ከምዚታት እዩ እዚ ክትፅሕፍ እንድሕር ኮንካ ኣብዚኣ ኸይድካ ኮምፖዝ ትብል ኮምፖዝ ኢልካ ኣብዚ ናብ መን ኢኻ ክትፅሕፍ ደሊኻ ናብ መን ኢኻ ደሊኻ ትፅሕፍ ማለት እዩ ብዚ ንኣብነት ኣነ ናብ ሓንቲ ኢሜይል ክሰድድ እየ ብዚ ሳብጀክት ሕጂ ኣብዚ ዝኾነ ፅሒፍካ ዘገድሰካ ፅሒፍካ ትሰዶ ማለት እዩ ሕጂ ክትሰድድ ከለኻ እንታይ ገለ ምስኡ ዝተሓሓዝ ኣለካ ድዩ እንታይ ኣታች ክትገብር ደሊኻ ስእሊ ወይ ዶኩመንት ዝኾነ ኣታች ክትገብር እንድሕር ደሊኻ ኣብዚ ላምሽ ከምዚ ስፒል ናይ መትሓዚ ናይ ወረቐት ትመስል ነዚኣ ኢና ንጥውቕ ነዚኣ ጠዊቕና ኣታች ፋይል ንገብር ወይ ካበይ ስእልታት ከዓ ካብዚ ስእሊ እውን ክተምፅእ ትኽእል ኢኻ ካብ ድራይቭ ኣካውንት እንድሕር ኣለካ ኣብ ድራይቭካ እንድሕር ኣሎ ኮይኑ እቲ ትደልዮ ዘለካ ዶኩመንት ካብኡ ኸይድካ ክተምፅኦ ትኽእል ኢኻ ኣብዚ ንህለ ከምኡ ጌርና ኢና ንገብሮ ንኣብነት ኣታች ክገብር ሕጂ ዝኾነ እዩ ነው ዝኾነ ሓንቲ ስእሊ ዋላ እዚኣ ሕጂ ኣነ ኣታች ክገብራ እዚኣ ኣታች ገይረ ይሰዳ ማለት እዩ ኣብዚ ይሪኣ ኣለኹ ለጊባላ ተላጊባላ እዚኣ እታ ኣነ ዝሰዳ ዘለኹ ስእሊ ማለት እዩ ሰንድ ትብላ ኸይዳላ ማለት እዩ ሕጂ ጉግል እዚ ናይ ጂሜል ቁሩብ ዕድል በካ እዩ ምናልባት ገለ ጌጋተ ጌርካ ክትመርሶ ኢጅተይ ደቃይቕ ናይ ሰከንድታት ዕድል በካ እዩ ሕጂ ኣብዚ እንዳ ሰንት ኸይድካ ከዓ ትሪኦ ማለት እዩ ሰንት ኣብዚ ንህለ
سنت حجي سلد كو انا مالتي حجي زي انت ود سلد كو زي مالتي زي انا لت سنت ابز مسيحات ريو مالتي قال ابز درافت انتاي درافت كانتاي زرينا جميرناس زي ودعنايو ايميلات جميركاس زي سلد كايو ايميلات يزريك حجي ابز قال درافت لوناتي مالتي بزح قداس يكون انا حجي دليت كبر ياخذ فيا يدلينني اطفئ مالو زيز مثلا زي ابزي كنريو خلنا مالتي زي تي انبوكس لنا انت وي سنوز كا كم زي انتاي يزغبر سنوز رقتنيا كون انتاي سنوز انتاي يزغبر to be honest اوكي نزي نرينا مالتي حجي لومي تناي كول غلا اغلغلوت ابزي دارغا يهبيو زي ناي جوجل مستناي كونتاكت غلا نحد الله جيبكاو بزي غيركاس كول تقبل تخليها ابزي خونكا مالتي اوكي حجي زي نايتي اب ديسكتوب كنا نريو مالتي حجي سكي ابتي ناي موبايل كنا انتاي يزمسل كا نريو تناي موبايل كنا نريو متينا لنا ابتناي موبايل كاني ابزخا خنكيدنا مالتي حجينا ابتناي جيميل اكاونتنا ابزي جيميل ناتي ابزلو ابزي اندرويد ስለተጠቀማው ይጽናሐና አናናቶም ናይ አንድሮይድ አገልግልቲስ ጉግል ዝበና ፍሪ ኤክስታይ ጥራሕ አካውንት ከፊት ካመታዊ ኣብዚ ሕጂ ተዓንቶ ወድ ስለድኳ ኤክስታይ ኣብዚ ነህለተ ማለት ኢሜይል ኣብዚ ነህለት ዚያ ተስሊ ኣብዚ ጽናሐና ተኹም ነው ካሊያ ዚያ ካሊያ ሳይኮነትን ናይ ካሊያ ዝገበርኩ ያ ተዓንቶ ወድ ስለድናስ በካሊያ ኣብዚ ነህለት ዚያ ማለት ተዓንቶ ወድ ስለድና ኣብዚ ነህለት ተቀቢልያ ማለት ካብቲ ሓደ ካብ ካል አካውንት ሄድና ብሰይድ ሕጂ ابزي انتايو لك كنتي ناي تي ديسكتوب كوميونتي كستاي ستارت تقبر سنوس تقبر امبورتانت تبلوم كم زغير كاتريوم بنيو كسودوم كله امبورتانت لم تسيدوم ابزي امبورتانت ابزي موص مالتي سنت خمت انتو يزرانيا سنت نبلوم ابزي نريوم تي سبام ابزي لك سبام جوجل سبام اللي زحسبوم ابزي صنحوخا تبين ابتراش تخونخا ابزي صنحكا مالتي امبتي نحلكا حجي نزي امبتي تراش تعاليو نزي ناي درافت عليه مالتي سلازي لينا انتو يابت ناي ديسكتوب عليه نيرانا ازيو حجي ابزي كنسدد ندحر كوينا ابزي ناي موبايل ابزي نمص ابزي كومبوز تبل ابزي كومبوز تبل زلا ابزي انا خيد زي ابزي هذا كومبوز مش ابزي انا خيدنا ازي باي ديفولت كلتا اكونت قال ندحر لك هون كونتات علينا انا حجيناتي ابزي بيجي كابينيت اكاونت نابينيتي احد سدد حنت توينات اكاونت خاص قام يبلون فروم زبل ابزل علي نرى لنا ابزي فروم زبل بزي سي ولا حنتي انا حمز لكم سفر علي اكاونت بزح سلازلني بكابينيت سدد لك حنت توينا حنت شغري بالكان كابينيت سدد لك حقن شوف تكون لك اشعو نعم تسدد ابزي تصحفوتي ايميل مالتي تي ايميل متصحف كايو تسدد ايميل جينا عملت ناب حنتي كم تعنتو يكون جبرنايو ناب حنت تسدد انا خبزي ابزي تيالوه سبجكت I don't know هاي يجي ابزي فوتو دحان حنتسي لك نسددنا حجي حنتسي لك سدد خوينه اتاتش غبرالن حجي ابزي حجي كم تناي ابتناي ديسكتوب كوم اغلغلوت تناي ديسكتوب بزح اغلغلوت زلو سكيجول تغبري خانت ايميلات ولا زون هلوي بزح ناي زناي اوفيسات لهم بفلاي بزح اغلغلوت حجي ابزي فوتوس يللهو ابزي حجي اتاتش غبر كفتني حنت فوتو اتاتش كاب درايف كوم تصخيلي خاب زخونه مالتي اوكي ابزي سيلوني هذا سيلي يا ابزي هذا سيلي نزيا كسدا نزيا اتاتش غير ያለሁ በዚያ ገረ በዚያ ታኔ አታች ሕጂ በዚያ ገረ ነዚያ አምጽ ያለሁ ማለት አታች ገረ ያለሁ በዚያ ገረ ድማ ሰንት ይብላ ማለት ሰንድ ይብላ ማለት እንጂ ሰንድ سيدي الله ما يسجل شيء يا حمز أنتو يزبلكم قرب جزيت تسنحها عنده تبلات خليها ملصات خليها بر نويح تسنحني كيدا حجي كيدا مالتي حجي تاع تسرد كوا أبزين هلت زي مالتي جا أبزين هلت سريد يا تسنحها زي تخفيتان هلت مالتي نذي تعطي مثل I hope نقول راح تصير فلطوي نقول سبقن نتي فلت من قرب حاجة كركب وكفلطو تسفى قبر يغني لي تشاو أبقى